بی ایس او تربت ءِ چیردستی ءَ ءُ بی این پی مینگل ءُ ایچ آر سی پی ءِ ہواری ءَ بلوچستان یونیورسٹی کوئٹہ ءِ نودربرانی ہراسمنٹ ءُ بلیک میلنگ کنگ ءِ ہلاپ ءَ گورنمنٹ عطا شاد ڈگری کالج ءَ چہ روانکے کشگ بوت۔ روانک شہید فدا چاراہ ءَ سر بوت ءُ زہرشانی درشان کت۔ اے درگت ءَ نودربراں ءُ بی ایس او ءِ باسک کریم شمبے ءُ عظیم بلوچ ءَ وش نیوز ءَ گوں گوشت۔ چوشکہ سے تعلیمی ادارہ انت، توکا تعلیمی ادارہ زانگ بیت symbol of peace, symbol of modernity, symbol of development. بلے افسوس ءِ گپ انت کہ ادا تعلیمی ادارہ انت توکا ہما کاروائی بیت انت کہ آ خدا نخواستہ ہما بدکاریں جاگہ بیت انت۔ افسوس ءِ گپ کہ تعلیمی ادارہ، ایشی اثرات تعلیمی ادارہ کپا مئے معاشرہ چوشکہ زالبول تعلیم، زالبول یک ادارے روگا، تعلیمی ادارے را دیگا ساری صد رندا جیڑیت، صد رندا حیال کن۔ بلے کہ اے وڑیں واقعہ افسوس ءِ گپ انت کہ تعلیمی ادارہ بیت، ایشی زالبول وانگ سر باز اثرات کپنت۔ ایشی کہ زالبول وانگ متاثر بیت، مات پت وتی زالبول را دے نہ دینت اور را دیگا نہ انت۔ بلوچستان یونیورسٹی ہما درست طالب علم لوٹانے بوتگن کہ آ زی بلوچستان یونیورسٹی وانگا بوتگن۔ مات پتن درا لوٹائینتگن، وتی لوگا آئین وانگ ڈسٹرب بوتا۔ چوشکہ بی بی سی رپورٹ مطابق یک جنکے 2 سال، 2 ماہ لوٹتا آئی اس ڈگری مکمل بوگا، بلے آئی مات پت آئی لوٹتا، آئی ہمیں وجہ چے، حالانکہ آ وکٹم بھی نہ بوتا، آئی ہمیں حرکت وجہ چے آئی وانگ برباد بو، آ لوگا نشت، یک زالبولے نقصان بو۔ چوشکہ اس ہزارانی تعداد زالبول متاثر بنتے، ایجوکیشن ادارہ بدنام بنتے، مردم چہ ایجوکیشن ادارہ باغی بیتے، ایشی چہ مردم ایجوکیشن ادارہ چہ ہما کہ دوستی ہستنت، آ چیز پشنتے۔ نوں لہذا مئے جو مظاہرے لوٹ ہمیش انت کہ وی سی برائے گرفتار کنگ بہ بیت و آئی ءَ را سزا دیگ بیت ہما ذمہ داریں مردم۔ ما ہمے سمجھاں کہ چونا مئے پورے ملک ءِ توکا اے مسئلہ و مسائل ہستاں، بلے چوش کہ بلوچستان یونیورسٹی ءِ اے واقعہ براہ راست دیما آتکگاں۔ ما اے واقعہ ءِ پرزور الفاظاں گوں مذمت ءَ کنیں۔ مئے اسٹیٹ انسٹیٹیوشنز، مئے کہ ہستیں ادارہ، مئے وفاقی و صوبائی ادارہ، ہر ادارہ کہ ہستیں اے تحقیقات ءَ صاف و شفافیں وڑے ءَ بکنت تو ملزمان ءَ بگیپت۔ اے نہیں کہ پدا آ بہ تچانت یا کہ آہانی انفلوئنس بباں، پرچا کہ وی سی ءَ وت یک انکوائری کمیٹی تشکیل داتا، نوں مارا اے کمیٹی ءِ سرا ہم تحفظات ہستیں، پرچا کہ وی سی وت یک کمیٹی تشکیل بدنت تو آئی انفلوئنس مبی، اے چون بوت کن؟ ظاہر ہے ما ہمے سمجھیں کہ طلبہ نمائندہ ہستاں، مئے ایندگہ سول سوسائٹی ہستیں، مئے ایچ آر سی پی ہستیں، مئے ایندگہ دومی سیمی دانشور کہ ہستاں، آہاں درست ہمے کمیٹیانی توکا ہوار بکناں گوں، داں ما شری سرا بہ سمجھیں کہ واقعی مئے اے کمیٹی تشکیل دئیگ بوتگاں، اے صاف و شفافیں وڑیا بوگا ایں، ایشاں ہچ وڑیں سیاسی دگہ قوت کہ ہستیں زور دئیگا نہ آں۔ وی سی ءِ خلاف ءَ بایدیں سائبر کرائم ایکٹ ءِ تحت بایدیں آئی خلاف ایف I R درج بہ بی۔ و شروع ءَ کہ ایف آئی آر کہ ہما تفتیش کہ کتا بوتا، آ تفتیش انچو گوشگ بیگ ءَ کہ آ تفتیش ءَ را چیر دیگ بیگ ءَ۔ آئی ءِ توکا باز حقائق دیما اتکا اور اگر ہما حقائق ءِ مطابق ایف آئی اے والے آں گوشتا وی سی اور آئی ءِ ہما کہ ذمہ دار عملہ ایں، آیانی خلاف باقاعدہ آیانا ملزم نامزد کتا اور آیانی خلاف ایف I R درج بہ بی۔ بلے اے یک ما نزانیں چیری دستانی چی وجوہات آں کہ وی سی ءِ خلاف ءَ ہچ ایکشن زورگ بیگا نہیں کہ ہما طریقہ ءِ سرا کہ ایکشن زورگ بہ بی۔ جی، اے اولی رند نہیں کہ کوئٹہ بلوچستان یونیورسٹی ءَ اے وڑیں جارحانہ ایکشن بوگا ایں، بلکہ ایشی ءَ چہ پیشتر ہم اے وڑیں بازیں ایکشن بوتا، بلے آہانی سرا ایکشن زورگ نہ بوتا۔ مرچی ما، مئے ریلی ءِ مقصد ہما بلوچستان یونیورسٹی اسٹوڈنٹانی گوما اذیت بوگ ءِ ہلاپ ءَ در کتا کہ آہانا، ہماہاں کہ آہانی سرا کہ ہراسمنٹ کتا، آہانا پنشمنٹ دیگ بہ بی اور آہانا باقاعدہ چہ آہانی پوسٹاں چی دستبردار کنگ بہ بیت کہ آئندہ اے وڑیں ایکشنے کس کت مکن تاکہ آ مثال بہ باں دومی آؤکیں مردمانی واسطہ۔ امیرت نے گوشت نا بلوچستان یونیورسٹی ءَ ہراسمنٹ کنگ بوتگ۔ نا، بلوچستان یونیورسٹی ءَ ایوکا ہراسمنٹ واقعہ نیاہگا آیاں، بلکہ لاہور یونیورسٹی ءَ، اسلام آباد یونیورسٹی ءَ اور باقی انچیں یونیورسٹیز ہستاں کہ مارا تنگا آہانی نام بھی پتہ نہیں اور آہانی گوما اسٹوڈنٹانی گوما کہ ہراسمنٹ بوگا ہم مارا خبر نہیں، پرچہ کہ آہانی کیس جو اتکگا میڈیا ءَ چہ سر بوگا چہ ساری آہانا دمائینگ بوگا ہے۔ بلے بائی چانس لہتیں انچیں کیس جو کاہاں میڈیا آہانا کوریج دنتیں، گڑا آ دیما کایاں اور مرچی ما ہماہانی واسطہ چے کنگا ایں، اے ریلی در کتگ کہ آہانا انصاف برسی۔ میں یہ کہنا چاہتی ہوں کہ بلوچستان یونیورسٹی میں جو فیمیل گرلز، جو ہمارے بہنوں کے ساتھ زیادتی کی جا رہے ہیں، ہراسمنٹ کیا جا رہا رہا ہے اور ویڈیو وائرل کیا جا رہا ہے، ہم ان کی شدید مذمت کرتے ہیں اور گورنمنٹ آف پاکستان سے اپیل کرتے ہیں کہ ایسے ایکشن کو نوٹ کیا جائے اور ایسے ٹیچرز کو جو گرلز کے ہراسمنٹ کیا جاتا ہے اور ویڈیو وائرل کیا جاتا ہے کہ ان کو پنش کیا جائے۔ گڈ سرا لوٹ کنگ بوت بلوچستان یونیورسٹی ءِ نودربراں انصاف دیگ بہ بیت، بلیک میل و ہراسمنٹ ءِ ہواریں مردم دزگیر و سزا دیگ بہ بنت، دانکہ اے وڑیں غیر اخلاقی عمل درائیں وانگجانی واسطہ یک سبقے جوڑ بہ بیت۔ عکس کش بلال باریوڑیا، سرفراز شاہ، وش نیوز، تربت۔